السلام عليكم ورحمة الله وبركاته. معكم حسين من قناة إماراتي surprise. ليش اقول ما اقول surprise كل مرة؟ العادة كالعادة، يعني انا رمضان ما انا متفيد، يعني تحدي السلايم. كلهم قالوا slime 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 slime. ترجع ورا فلوقات، ترجع ورا بالفلوقات، ترجع ورا تحصل 1000 مشاهدة. وصلنا 1000 مشاهدة. تدرون شيء 1000 مشاهدة؟ من لايكات، لايكات، ايش لايكات؟ 1000، مش 1050 مشاهدة، 33 like. وصلنا 1000 مشاهدة، بس شوفوا كم dislike: 23 dislike، 34 like. ليش؟ يعني شو بيستوي فيكم لو حطيتوا لايكات؟ شو بيستوي فيكم؟ والله لايكات ما يكهرب، والله ما يكهرب، والله والله ما يكهرب. اتمنى هالمقطع السلايم يوصل 30 like مثل ما وصلتونا هذاك شو اسمه، المهم ما اتذكر. وصلتونا ثلاثة صلاة عن الصلاة 54 like ولا dislike. اما توصلون المقطع 30 like، يعني تنزل الحين تنزل وتعطيه بوم تي تي، تعطيه تي تك تك، تعطيه like. امانة امانة توصلون 30 like. هي بقول مع المسابقة، مسابقة عن ساعة ابل، ساعة ابل. 500 مشترك نعطيكم ال iTunes، واذا وصلنا 1000 مشترك بنعطيكم ساعة ابل، وصلتونا 3000 مشترك بعطيكم لابتوب. وهذا بعد وعد مني لكم اذا وصلتوني، بس هذا وعد. وشيء ما عليك من هذيل اللي يقولون سلايم ما ادري شنو ما ادري شنو، حاب نوصله ما ادري شنو. ما عليك، اكسد هذا هو اكسد، موجود في الامارات 7 دراهم. اكو 7 دراهم. شوف السعر، شوف السعر، 7 دراهم. okay، عندك الاوهو على قدر الكمية اللي باه. انا ابي هذا خاشوقة. وش الفتحة هاي؟ واو، ها بنخلص باكر. شنو حطيت؟ ايوه، جي الثاني شكله صار خاطرك. والله تعبت تعبت والله. مو بنا ترى، والله مو بنا. اوه الالوان، اقسم بالله انا الالوان الالوان. بسم الله، نشيل هذا، نحط شوية كمية من هاي. اخلط. شو اهرس هريس انا؟ اخلط اخلط. خشوق. وايد ماي. اخلط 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 اخلط. الحين slime slime استوى. يعني هذا احس مو شو اسمه، مو boric acid. خذوا نوع ثاني، لا تاخذون نفس النوع. هي والله ضبطت، والله ضبطت، والله والله ضبطت، والله ضبطت، والله ضبطت، ضبطت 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 كيها ضبطت والله. بس ايدي، بس ما تشوفون اللي داخل، ما تشوفون اللي داخل انتو. يبين والله، والله ضبطت والله. اسمع اسمع اسمع، ضبط والله ضبط. لا تنسون ابل موجودة، هاي الابل موجودة، ابل موجودة. وانتو كيفكم؟ انتو كيفكم؟ ما يخصني انا، ما يخصني. تبونه وصلوني 500 مشترك او 1000 او 3000، مثل ما قلت لكم اول فيديو. خلينا نتكلم سعودي. وكذا وصلنا نهاية الفيديو. لا تضغط زر ال like و subscribe و share والصلاة على النبي صلى الله عليه وسلم. كان معكم حسين او امارات سبرايز في رمضان. بس كل عام وانت بخير. صح، هذاك الفيديو قلت لكم بخير قبل ب6 ايام. امانة توصلون هذا 30 like، تعبت عليه وايد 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 وايد، بعد وايد، يمكن 20 دقيقة تقريبا. قطع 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 قطع. مع السلامة، bye. هي صح، يقولون زيكو توفى. منو ستيشن؟ يقولوا اكيس ستيشن، ما اسمه اكس ستيشن، يقولوا انه توفى. والله الحين ما نعرف صدق ولا غشمرة ولا يكذب عليه ولا شيء، ما اعرف للحين، انا ما اعرف والله. اذا توفى الله يرحمه ويغمد روحه الجنة. Bye. ضبط.